السلام علیکم، چون شما؟ امید کناں شما درو وش جوڑ تا۔ الحمدللہ، ما بھی وش جوڑاں۔ و منی طرفا چہ شمارا درستانا باز باز عید مبارک بہ بی۔ و مرچی کی ویڈیو ما وتی ہمدا چہ سٹارٹ کنگیاں۔ ادا ما ہمشی چکانی گد مد کشتگاں، نوں فینا ورتہ اشانا گشینگیاں سامان چیزانا کہ اے گد چیز گرا دئیگی چکانا۔ و اے نیمگا ہمشی ما وتی گد کشتگاں، منی عید پہلا روچے گد اشتاں، ما ہمشی استری وغیرہ کنگیانے۔ ادا اے نیمگا ما وتی سریگ ہمشی استری کنگیاں، سریگ اتکا کسانی کسانی جو بوٹی مانا، باقی فل آ نہیں، نارمل سا سوٹی، مطلب سریگ باز پر نہیں۔ اے جو استے نوال عید پہلا روچے گد بیتگا۔ ما پہلا روچ جو استے شپا ما گوشن لوڈ کناں، لیکن ویڈیو بھی کسان تا اور ٹیم بھی نیست تا۔ اے نوال سریگ، نوال سریگ قریشی من سک باز دوست بیت۔ بس نوال سریگے بھی کسانی کسانی چوشی بوٹی لگیتگا۔ اور اے جو استی محمد جو استی پشکم استری کنگیاں، اے چوک صوبے سرے جو استی عید پہلا روچے صوبہ گورا کننتی نماز رواں ما استری کنگیاں۔ نماز روگے ٹیم ویڈیو نہ بنت بیال بیتا۔ اور اے روچے ٹیم جو ما استی ورگ بننتگے بریانی چکانی واسطہ۔ بوڑ ما مالہ تر گرستگے تو سجی شپ واب نیت کہ برے عید خوشی ء برے چی۔ ادا ہمشی دسترخوان پچے منی مئے دیم ہمشی ورگ ایرا سلامتی ورگ اینی بسم اللہ۔ جلدی جلدی برے چو بنے تا ورگ۔ اور ادا ہمشی فائنلی ما چک مک بھی ہمشی ریڈی کنگا لگن تا ورگ مرگ ورنتے گڑا تیارش کنا۔ ادا نوف وردے وتی فستان گورائیں، نوفا بھی گورائیں، گول تر رگیں۔ اور پہلا روچ جو استے ما رویں وتی وسیگے لوگا، پپوئے لوگا مسترا، ہما نیمگا ہمشی دیم پہ وتی منزلا و غزیبی نیمگا روانی۔ پہلا روچا ہمودا رویں ما۔ و ادا فائنلی ما ہمشی اتکیں رستیں وتی وسیگے لوگا۔ اے نوال سٹ گوریں فاتی من دوسکی چے او اے نوالی شانی عید پہلا روچے آؤٹ فٹ اشاں۔ وش لگے بیتگ دوئیں ماشاءاللہ۔ اے مریمی منی ہمجرت کے جنکی آ وردہ شو زانتی۔ منی محمد او اے منی اوپو اے ترگئے ورگ ورگئے۔ اودا منی ہمجرت کے بچک ورگ ورگئے ہمودا۔ اے شانی فائنلی عیدیکا ما دات محمد ہر جاگہ انچو پانڈ بھی۔ چک مک ہمشی عیدیکا گو خوش ماشاءاللہ۔ او منی وسیگا گرستگا ملائی عید پہلا روچ ہر وقت منائی۔ ملائی چیز مطلب وشی سویٹی بنائینی وش تا ما درست ہمشی وارتی سک باز وش تا۔ پدا ویڈیو کنٹینیو بیت نکونی دومی روچی ما ہمشی چکانا زرتا کمو ڈنا رہے۔ اے مرچی کی گودا چکانی نوال محمدی و نوفی ادا ما ہمشی درکائے گے ڈنا و ما جلابی نارمل گورا کتا۔ نی ما سلامتی درکائیں چک نشتگا ما بھی نندی دیم پہ وتی منزل نیمگا رویں انشاءاللہ۔ ادا ہمشی گوں وتی فیورٹ سانگ ء اشکنانا، ماشاءاللہ موسم بھی ذکر چہ سک باز وش بیتا، جمبر جمبری بیتا، گرم نہ بیتا، مطلب ادا ما ہمشی اتکیں وتی منزل ء رستیں۔ ما چک مک ہمشی گاڑی پارک کو، چک مکانا زیرگے۔ مرچی ما اتکگیں اداری پارک ء، ادا جو استے عید فیسٹیول بھی ٹکٹ وغیرہ زرتگاں۔ دو سالی خالی چکانی ٹکٹ نیستے، دگہ درستانی ہستے۔ ادا ما ہمشی انٹر بیتگیں توکے نیمگا، ماشاءاللہ باز مزنیں ادیکہ جو استے۔ عیدان ٹیما زیادہ ہمے ادیکہ فیسٹیول چیز بیتے، چکانی واسطہ مطلب شریں جاگہیں چوشیں ترگے بزاں۔ اے بارین مطلب مستریں ادیکہ چی یک ادیکہ اور ادا جھولہ چیز چکانی باز آں۔ شما گندگے منا ملک عسکری پارک یات پیداکیں۔ اور سجنا چہ پہلا شو ہستے جو پولیسانی بینڈ باجا بینتے ہمیش یان لگے تا انی وائس بھی۔ انی بس ہمدا چہ سٹارٹ بھی۔ پولیسانی ٹریننگ ٹائم بھی مطلب اے چیز بیت۔ و پدا ما ہمشی اتکیں the festival stall وغیرہ لگتگاں، ورگے چیزے، مئے فیورٹ پانی پوری منی نوالیں، مر جگہ گندگا نوک بینی، ما ہمشی ہمدا چے پانی پوری زرتیں، سک وش ات اشی ٹیسٹ۔ پلیٹ دیناری، مطلب شش پیس کاینت نمونہ دیناری یکیں۔ ما ہمشی ہمدا چہ زرتیں، پدا ہمشی اے نیمگا اتکیں جولیانی کرا۔ چک مکل اتے جولا مولا ورگی ءَ، بس چکانی پت شتگا کارڈا بیلنس مان کننگا، وردا ادا گنوکی گری کنگی کم بئے گما۔ گوشت لئے بئے۔ او ادا ہمشی پدا بینڈ باجا والا ادا چی روان گوزان۔ چک ہمشی داتکگاں سلائیڈ والا جولا ورگیاں۔ نوال، محمد و وردا سئیں ہمدا اتکگاں۔ ہر جاگہ ءَ شہ سئیں ہور رویں۔ ہرچی شمارا ماشا دوست بی ہمودا نندتا۔ ترسا چی وردا انگا ماشاءاللہ نہ ترسی۔ محمد نوال دوئیں۔ اشی آپی تو بریں، اشی محمد تو بریں۔ نی مطلب سئے سلائیڈ ورنتی۔ یک چکری ءَ سئے سلائیڈ بی۔ نو وردے بچا ماشاءاللہ خوش، اصل نہ ترسی۔ پدا وتی منا وتی شہ زیرنت، چو دراجیں لمبیں راہیں۔ چک ریساں و خوشی ءَ چہ تچاں۔ او یک جولہ ایشی مزنینانی تقریباً جولہ۔ او لاتی چوشی گیمز بیتگاں۔ اے گیم ہر جاگہ موجود اں۔ چوشی گیم چیز استی۔ چک ہمدا چارگیں چونی گیم ما لیب بہ۔ اے گیم وشی، مطلب چو ترا را یک لٹے دا، کوئی بھی بیگی تو بزیر، آتی لکی تے ایشت کہ چی در کئے۔ او ایشی جولا چل گئے، سک خطرناکی جولے۔ ما و جولہ وغیرہ سوار نہ بیتگاں۔ ادا جاگہ جاگہ چشی ٹیبل کرسی لگتہ بیتگاں، ورگ ءِ چیزے جاگہ، مطلب سکیں مزنیں ماشاءاللہ ادیکہ و سک وشیں۔ ادا منی گار ءَ چکانی پت بارے کجے، ما ہمشی اتکا ادا نشتہ، نی من ایرا پونجاں بیا ما اے نیمگا نشتگاں۔ پدا ادا جستی ہندی سموسہ چاٹ، انڈین سموسہ چاٹ والے است تا، ما گے ادا چی سک وش تا، ٹیسٹ وش شی بلے۔ ادا نوف نشتس جی دیم ات رزوا کتا، جوس اے چیزے درو آرتگیں۔ اور اشی کرا گلاب جامن، لڈو چیز درو است تا۔ او اے نیمگا لاتے نمونہ یا اے ناچے بیچارتی۔ مطلب کوئی فیسٹیول بریک بی گڑا اے کایاں سوت سونے۔ اور لاتے چوشیں انڈینز ڈول والا بیتگاں، جو ڈول چیز جننت، یک بیسر کے یک فیسٹیول یا بھی تقریباً ما شمارا پیش داشتگیں تا ویڈیو تکا منی مانے اے نمونہ۔ ڈول وغیرہ ختم بیتا، ما ہمشی اتکی کمو اے نیمگا چو فوارہ چیز لگتگے تا، ما ادا کرسی وغیرہ ادا ہمدا نشتاں۔ پدا ہمشی چکان گو رہی ادا فری اے لاتی جولا چیز استے تا چشی کسانوکی ادیکے بنتگا۔ درو لاتی چک لیب ءَ تا ہمدا، نی چک بھی اتکاں آ نیمگا چی کمو بور بیتا، نی ہمشی ادا اتکاں کمو جولا وغیرہ ورگیاں۔ لاتی مردم ریسٹ کنیاں، کرسیانی سرا نشتگاں، چک ادا لیب ءَ۔ نوفا بھی ماشاءاللہ ادا لیب کتا وش بیتا، ورت نہ وردا بیت، نوال بیتگا۔ وردے رجا وردے اصل نہ ترسی۔ چوشیں جاگہیں چیزانی ما بھی نشتہ مو تم برتگا۔ چک لیب ءَ بس چمے جنگ کہ ہمدا نشتگا۔ ادا چوشیں سٹال بیتگا، لاتی چیز وال، لیبوک چیز والے نی چکانا چو گنوک کننتی، چو گرواں چک چوشیں چیزانی واسطہ۔ اور ادا پدا اشانی پرائز بھی پدا ڈبل بینت، لہتے گاڑی وغیرہ نا۔ محمد و گنانی واسطہ گنوکے، ماما بچے تو چنو چنے گن ترا سک باز دوست بی۔ چوشی جاگہ چیز بنیتگ، ماشاءاللہ وش وش یک یک جاگہ وشی دور دگہ یک مزنیں اسٹیج سجتا۔ آ اسٹیج نیمگا کسانیں تنکیں جاگہے، اے نیمگ مزن بیتہ، ادا باریں چی نیتکگاں۔ ادیگہ ماشاءاللہ سک بلاہیں گڑگڑی ما گار بیتگیں، شریں مارا پون گون بیتہ، فون کتہ۔ اے جو استی جھولہ سرا من گوں نندا، لیکن انچو رش بیتہ، اصل وار نہ ملتہ۔ یک جھولہ ایشی چکانی کہ کسانی۔ ادا ہمش من نشتگاں، ادا چک لہتے جھولہ ورگا، اے نمونہ ما محمد ءَ گو، محمد ورے؟ گوشی ماما انا، رش بھی سک ماشاءاللہ باز بیتا، ہچ کہ رائیڈ نہ ملے ترا را، ہچو ویٹ کنگی پڑی۔ اے والا جھولہ من چو دوست بھی، ما ادا نشتگاں، وردن نوف گار برے کجا یا۔ چکانی پتا من گو برو بچارش۔ آ اودا نشتگ ءَ صحیح بھی نیا۔ ادا ہمشی ما خلاص کتیں، نی روگے پدا دیم پہ وتی گاڑی نیمگا۔ مئے وتی حدا جو استے یک چوشی حدیقہ استے۔ ادا بھی فیسٹیول لگتا ما بلے اودا شتگتے۔ ادا ما ہمشی ارادے نیمگا یک ہوٹل استے۔ ہمدا ہر وقت کائیں۔ ادا ہمشی عید دومی روچی ورگ چیز ور یک برے کا اشیا کاری۔ چچو ٹیم بعد پدا سلاتانا کاری، انگا ویٹ کا ورگانا بلے لیٹ کاری۔ ہمشی کہ شو ورگ چیز باز وش۔ ادا سلامتی ہمشی ما ورگ وارت خلاص کتیں درستانا۔ والا بچار۔ نی ہمشی دیم پہ وتی حد نیمگا روانے، وتی لوگ نیمگا۔ ادا جو استے مئے فیورٹ آئس کریم والے حدا جو استے کوانی حد نیمگا آئس کریم چیز وارت نی ورانے۔ سلامت دیم پہ وتی لوگ نیمگا روانے۔ مرچی کی ویڈیو منی ہمدا تک۔ چینل منی لائک، شیئر، سبسکرائب ضرور بکنیتا۔ اللہ میارتا۔